بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید ہے سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو، جتھا وی ہوسو اپنی زندگی احسن انداز نال گزارنے ہوسو۔ کشمیری ولاگر حاضر ہے ایک نیا خوبصورت جا ولاگ کن تساں نی خدمت وچ۔ کشمیری ولاگر نی طرفوں میزبان اسرار یعقوب، سفیر احمد۔ ماشاءاللہ موسم بڑا خوبصورت ہے۔ اج کل روزانہ ہی تقریباً بارش ہوئی جانی ہے۔ پہلے یہ ہونا سا کہ عموماً اساں نے ستیاں ہوئے راتی راتی کدرا ہوئی جانی۔ بالکل یہ گل ہے۔ پھر اس تو بعد وہ ٹائم آیا کہ سویرے تقریباً 7 بجے بدل لگنا سا، 9، 9:15 بجے رکی جانا سا۔ یہ جی، یہ۔ اور ہن دو دن تو معاملات ہیں کہ پوری دیہاڑ بارش لگی رہنی، کسے ویلے کھلنی ہے، تساں نے ایریا جو اس طرح کھلتی ہے، جلے تساں 10 منٹ کوئی اور ٹریول کری تھوڑا دور جاسو تے بارش۔ ہاں، اس ایریا جیسے جھڑیاں نہیں لگیاں ہونیاں، ہن او سچویشن بنتی ہوئی ہے کہ پورا پورا دن بارش ہلکی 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 تقریباً لگی بھی رہنی، مطلب رکی بھی ہے نا، تو اس نے جی پتہ لگیا لگنا کہ تھوڑی تھوڑی پھوار پانی نہیں اچھنی پئی ہے۔ سو اج بھی اس طرح معاملات گئے، نکیاں نکیاں کنیاں لگیاں ہوئیاں، پچھلے ولاگ وچ یہ معاملات سن۔ تے اج یہ ہے کہ اساں ٹوٹلی انشاءاللہ بارشاں نے حوالے نال اساں آیا کہ تھوڑا اپنا ایریا پھراں آ۔ سو اپنا ایریا کہ بائی پاس روڈا پر شروع کرساں آ، امب جاساں، امب تو مڑی ڈڈیال شہرا وچیں وچیں انشاءاللہ واپسی ہوسی ہے۔ سو تکنے آں کہ اوور آل بارشاں تو ہوئی رہیاں ہیں، لیکن پانیاں نی کیا صورت حال ہے۔ اس تو علاوہ کوئی بارشاں نی وجہ تو تباہ کاریاں بھی ہوئیاں یا نہیں ہوئیاں، وہ بھی تکنے آں کہ جڑی موجودہ صورت حال ہے، کافی ٹائم تو بارشاں ہوئی رہیاں، تو زمین ہن پانی اپنے اندر سٹور کونی کرنی پئی۔ ہن جتنا بھی پانی ہے، وہ سمجھو کہ اپرو اپرو جانا۔ پہلے سا گرمی ہونی سی، پانی فوراً سٹور ہو جانا سا، ترسی جانا سا۔ اس نی وجہ تو کیا کہ اتنے ندی نالیاں وچ طغیانی نہیں سی اچھنی۔ تے ہن تھوڑی جی بارش ہونی تے ندی نالیاں وچ طغیانی اچھنا شروع ہوئی جانی ہے۔ پر اس وجہ تو اساں آخیا کہ چلو سروے کرنے آں، تکنے آں کیا صورت حال ہے، کیا بالکل۔ سو انشاءاللہ ادھروں پھرساں وی ڈڈیال شہرا چ تکنے آں، بارشاں وچ ڈڈیال نے لوکاں نے کیا کچھ معاملات ہے۔ ظاہری گل ہے، بارش جلے ہونی ہے تے پھر تساں پتہ کہ اساں کی ایک طلب ہونی ہے، ایک چاہ نی تے دوا پکوڑیاں نی۔ بالکل، بالکل۔ سو تکنے آں کہ اج اللہ تعالیٰ کتھے نصیب لکھے ہوئے۔ لکھے ہوئے، لکھے ہوئے سن۔ کدرا نی کدرا لکھے ہوئے سن۔ چلو، یہ کہ اپنا سفر شروع کرنے۔ بدل وے، جھکھڑ وے، جڑے بندے زمیندار ہیں نا، انہاں اپنی ڈیوٹی کدے نہیں چھوڑنی۔ بالکل یہ گل ہے بابے، ماشاءاللہ۔ تے ایک تے ماحول کتنا خوبصورت لگی رہیا ہے۔ بالکل، یہ تو بہت خوبصورت ویو ہے جی۔ ماشاءاللہ۔ چاچا لگے ہوئے مال ڈنگر، اے ہن ہے کہ دگری نیاں اذاناں ہونیاں پیاں۔ ہن آہستہ آہستہ کچھ مال ڈنگر ویسے بڑے ٹرین ہونے بابے، وہ اپنے آپ ہی پھری جانے۔ وہ شامی نے ٹائم پھرنے، گھر جلے جانے ٹائم ہونا نے، وہ نکلنا شروع ہو جانے۔ زیادہ تر عصر تو بعد آوا ہے کہ روٹین بنی جانی نے، گھر اندر جانے نے، کیاں کہ انہاں گھر گئے تے کچھ جڑیاں منجیاں ہونیاں، انہاں چوں اپنے آپ چوانا ہونا۔ بالکل۔ گئیاں ہوئیاں، انہاں کی چوانا ہونا نے۔ تے اس وجہ تو مال ڈنگر شام نے ٹائم اپنے اپنے گھر دا رخ کری گئے۔ لیکن بھینساں ایسی چیز ہی، منجھ جس کے سامنے، وہ گھٹ چانس ہے آپوں پھری جان۔ بالکل۔ سو چاچا ہور تکو نا بلے بلے لینا، ویسے ہی وہ آپوں ہی لگی گیاں۔ تے چاچا ہور وی نالو نال کیاں کہ بارش ہے نا، وی کوئی پتہ نہیں کڑا لگی پیا۔ جانے واسطے تکیا کہ تساں ذکر بھی کیتا سی کہ بارش نے ہونے دیاں تباہ کاریاں اساں کی تھوڑیاں تھوڑیاں جڑیاں اسی نظریاں دساں تاں اساں کی سارے کولوں پہلے ساڑے فرنٹ اپر بالکل اے ٹایا ٹٹھا آ، لیکن اتنا زیادہ ڈیمیج نہیں ہویا اے۔ بالکل۔ پھر بھی جس طرح بارشاں سیمیاں سیمیاں لگیاں ہوئیاں ہون، یقیناً آہستہ آہستہ اپروں پھسلنا شروع ہوئی۔ کیونکہ آغاز ایک دفعہ ہوئی جانا، تو پھر ہے کہ آہستہ آہستہ مٹی نالوں ٹہنی ہی رہنی ہے۔ بالکل۔ چیز ہے جس نے بارے اساں کھلتے ہیں۔ بالکل، او اے ہے، جس نے پر گورنمنٹ یقیناً ذمہ دار ہے ہی۔ اس کی وجہ یہ ہے کہ اس کی بنانے پتہ نہیں کس طرح بنایا گیا، کیونکہ اکثر اساں بائی پاس روڈ ہے بالخصوص جگہ جگہ تو روڈ جڑی ہے وہ بہنی جانی ہے ود دا ٹائم۔ اس نا مین ریزن یہ ہے بابے کہ زیادہ تر جڑا اس طرح ہونا نا کہ یہ بن ہیٹھ بھرائی، اس بھرائی کی پکیاں نہیں ہون دینے صحیح، یعنی کہ اس نے اوپر ٹریفک یا اس طرح رولا نہیں صحیح کری پھریا جانا۔ وہ کیا ہونا، پھر وہ جلے بارشاں ہونیاں نا، پھر وہ مٹی اور بہنا شروع ہوئی جانی۔ بالکل ایسا ہی۔ پھر روڈا بھی یہ پرابلم شروع ہونی ہے۔ لاسٹ ٹائم اساں تکیا تھا جس طرح جڑی کس میرپور، وہ تو پوری نی پوری روڈ ہی بہی گئی ہے۔ بہی گئی سی۔ ضائع ہوئی گئی ہے۔ اس طرح بھی ہن جس طرح یہ صورت حال چلنی پئی ہے، تے ضائع ہونا شروع ہوئی گیا۔ ہن اس نے پھر پیس پیسن، آلریڈی اس روڈا کافی زیادہ پیس پے۔ پنچر لگنے ہیں اس کی۔ پیس پئی پئی پھر روڈ دکھا ہوئی جانی ہے ساری۔ بالکل ایسا ہی ہے۔ اور عموماً یہ ایسا ہونا کہ جڑے گڈیاں تو چلو اتنا نہیں، لیکن موٹر سائیکلاں پر جس ویلے بندہ نویں روڈا پر ہونا نا، خاص کر راتی اچ نا، وہ ایک اپنی نارمل سپیڈ چلنا ہونا۔ اور ایک دم اس طرح نا کوئی جمپ لگنا آ، جس نے اس بندے نی غلطی بھی نہیں ہونی ہے۔ سو اے بنیا بنیا بھینو پرو بارش لگی پئی ہے، اے تکو تیز بارش شروع ہوئی پئی ہے۔ تے ہن اے ہے کہ سفر تے اساں جاری رکھساں اپنا۔ تے ماشاءاللہ ویو تکو بہت ہی خوبصورت۔ بارشاں نال اے ہے کہ ہر بوٹا دھون دھان جانا ہے، اوور آل جڑی تساں نی ہوا ہونی ہے، او وی ایک طرح نی دھون جانی ہے۔ بالکل، اے سامنے سارا تھوڑا اے جڑا اے ایریا اس تو پچھے جڑا نظر آ، بہاری سارا ہے جڑا۔ بہت ہی خوبصورت۔ اے نویں ترقیاتی کم وی چلو نال نال ہونے پے، نکیاں نکیاں روڈاں وی بنیاں۔ لنک روڈاں، کیونکہ لنک روڈاں اگر بنسن نا تے پھر تساں نی جڑی مین روڈ ہونی او صاف رہسی ہے۔ لنک روڈ بالفرض کوئی کرنی ہے اس لے بارشاں نی وجہ تو بالخصوص او چکڑ گارا ہوسی، او فیر مین روڈا پر ایسی ہے۔ سو بہت سارے حادثات وی سلپ اس طرح ہونے، اس طرح وجہ تو گڈیاں موٹر سائیکل وی۔ سو اے کہ ہن جلنے آں اگے جی امب نی طرف۔ ایک چیز اساں ہور تکی ہے بڑی مثبت۔ ماشاءاللہ۔ کشمیر نا جھنڈا، اور یقین کرو اساں پورے بائی پاسا پر تکنے آئے آں۔ پہلے اساں سوچیا اک دو بوٹے ہی ہن، لیکن اساں اتھے جیاں پہنچی آئے آں، جگہ جگہ ہر تھوڑے وقفے تو بعد تکو بوٹے لگے ہوئے۔ اے جیڑا لاسٹ ٹائم ساڑا ایکشن کمیٹی والا معاملہ ہویا نا، اس تو بعد ماشاءاللہ کشمیر نے حوالے نال کافی زیادہ لوکاں کی اس نے اجاگر ہویا یا علم اس نے حوالے نال کافی زیادہ انہاں لوکاں جیڑا ہے نا اس نے اپنا تاثرات ظاہر کیتے۔ پہلے بھی لوکاں وچ آیا سن، لیکن او ڈھکے چھپے سن، اتنا سامنے نہیں سی اچھنے۔ اس دفعہ تو ماشاءاللہ ہر جگہ پر سو اے صرف بوٹا ہی نہیں لایا گیا، بلکہ ہر بوٹے نال ایک چھوٹا جہا کشمیر نا جھنڈا۔ ہر جگہ اس طرح ہویا اس دفعہ۔ بالکل۔ تقریباً۔ سو ماشاءاللہ اگر تے اے اللہ تعالیٰ کرے کہ توڑ ڈڑی جان، تے فیر انشاءاللہ بائی پاس پر ڈڈیال نی بڑی خوبصورتی ہوئی جاسی ہے انہاں بوٹیاں نی وجہ تو۔ اور اوورآل ماحول نی جیڑی گرمی ہے، او وی انشاءاللہ ماحول وی بہتر ہوئی جاسی ہے۔ او اینڈ تک سارے لگے ہوئے ہیں۔ جیڑی روڈ ہی نا، سو کہ اتھوں زوم کر دے، اے روڈ بیسیکلی پکی روڈ ہی، جس طرح اساں نی اے روڈ ہے۔ لیکن اے پانی جیڑا بیسیکلی پاپے آیا نا، اے کس چڑھنا نا، ہاں۔ اے پانی اے سارا اتھا دیوارا تک آئی جانا ہے پانی۔ بالکل۔ تکنے سو او ساری بوٹی بھجی ہوئی ہے سارا۔ ہاں، اس طرح رخ ادھر نی طرف آ۔ تے فیر پانی نال کیچڑ وی ہونا ظاہری گل ہے۔ او فیر سارا نکلنا ادھر۔ سو ہن اس روڈا کی تکی تے کوئی وی نہیں آئی سکنا کہ پکی روڈ ہی۔ سو اس نے او جیڑی لاگت آئی ہے، جو وی اس ویلے خرچہ آیا، او گویا بیکار گیا ہن۔ بالکل۔ اس تو بعد فیر بعد وچ نئی بنائی گئی سی نئی۔ بالکل ایسا ہی ہے۔ تے ایک دن یاد ہے سفیر بھائی، اساں اس دن ایکسیڈنٹ نے حوالے نال ذکر کری رہے سی، ایکسیڈنٹ ہویا سا جس دن۔ تے بلاکس اساں جیڑے بنانے ہیں روڈاں پر لانے ہیں۔ ساڑے سامنے جیتا جاگتا ثبوت ہے، او تکو دو بلاک نیچے پے ہوئے۔ ہاں، اتنے کمزور۔ بیسیکلی پتہ نہیں کیا ہونا، انہاں کی، انہاں نے جیڑی بیس ہی نا، ہاں۔ او زمین نے اندر اس کی کھڑنے ہی کونی۔ کھڑنے ہی کونی، آ تکو نا بالکل اپر ٹیکے ہوئے۔ اے ہن حالی اتھا اپر ہی بنائے گئے نا، پہلے روڈ، حالانکہ انہاں نا ہونا چاہیے نا کہ انہاں کی روڈاں نے بننے ساتھ ہی انہاں کی بنایا جائے۔ مطلب اگر اس کی اے جیڑا ایک سٹیپ بنتا نا پیڑا نا، اتنا وچ کیتا جانا تے فیر وی کافی حد تک پائیدار ہے۔ بالکل، لیکن چلو، اللہ تعالیٰ اے کوئی انہاں کی ہدایت دے۔ پتہ لگا نا کہ واقعی ڈڈیال شہر نے اندر بارشاں ہوئیاں ہی صحیح کری جائے۔ بالکل یہ گل ہے، جیڑی آواز ساڑی بیک سائیڈ پر اچھنی ہوسی پانی نی، یقیناً بھیناں بھراں کی اتھوں اندازہ ہوئی جانا سی کہ پانی کس طرح سپیڈ وچ اج کل جائی رہیا ہے ندیاں نالیاں وچ۔ تے اس ویلے تاں پانی نی شدت وچ کمی ہے کافی حد تک، لیکن یہ ہے کہ جیڑا بارش زیادہ ہوسی، پانی زیادہ ایسی، اس پلی نے اپنے اپنے۔ اس پلی نے اپنے اپنے جانا ہے۔ تے کافی زیادہ مشکلات پیش اچھنیاں اس رستے پر جیڑے لوگ اپنے گھراں دا جانے، جسلے پانی چڑھنا، جس طرح ساڑے سامنے اگر کیمرہ کلک کرو، جیڑی گڈی کھلتی ہے، بالکل۔ اس گڈی نی دور تو کہ نہیں، اس سائیڈ اپر، اس روڈ نی اس سرے تک اے پانی ہونا پورا اپر۔ بالکل۔ لیکن وقت یہ ہے کہ اس پلی تو تھلے تھلے ہے نا، اس وجہ تو نیچے تو پانی سارا جانا ہے اور یہ پانی سارا اگے ڈیمے والی سائیڈ۔ سو یہ ہے کہ یہ جڑا سارا پانی ہر ندی نالے جانا، امید یہ ہے کہ ڈیمے نے پانی وچ بھی اضافہ ہوسی ہے۔ ہن ڈڈیال شہر نے اندر انٹر ہونے آں، تے تکنے آں کہ بارشاں نے موسم وچ ڈڈیال نی عوام نی کیا صورت حال ہے۔ مطلب ہے کہ ڈڈیال شہر ویران آ یا اسے طرح آباد آ بارشاں نے اندر، لیکن جس طرح ٹریفک اس طرح میں لگنا ہی ہے کہ ڈڈیال شہر نی رونق اسے طرح ہی ہوسی ہے، بھاویں بدل ہوئے تے بھاویں جھکھڑ ہوئے۔ مین چیز یہ ہے کہ جڑا موسم ہے نا، اس میں بھی ہر بندے کول تقریباً اپنی ذاتی کنوینس ہے ہی ہے۔ بالکل۔ ٹھیک ہے، مختلف بندیاں کول گڈیاں ہیں، جنہاں کول نہیں ہے، ہیں، انہاں کی رکشہ اویل ہوئی جانا ہے۔ نہیں، میں کیا بانا کہ جیہڑے ساڑے جے موٹر سائیکل آلے ٹری پینے تے گڈیاں نے کیاں کھلسن؟ لیکن اے تے کون گڈیاں نے معاملات۔ ایکسیڈنٹ ہویا، چھوٹا جہا ہویا۔ اے بارشاں نے اندر جے کر باہر نکلو تو پھر اس چیزاں نا وی خیال رکھو ہے کہ اپنی تے باقیاں نی سیفٹی۔ سلپ ہے نا روڈا پر، کوئی پتہ نہیں کیا ہوئی سکنا ہے۔ بالکل۔ ہن ہے کہ ڈیش انٹر ہونے آں ڈڈیال شہرا نے اندر اور تساں کی ویو چیک کرانے آں۔ تے نہیرا پینا جانا، لیکن اساں جانے جانے تساں کی مزید دسی اوڑا ندی نالیاں نی صورتحال۔ ڈڈیال شہر نے اندر بیسیکلی دو ترے ہی، ایک تاں او جیہڑا اساں دسی آئے آں، ایک او ہے، ایک اگے علامہ اقبال کالج نال ہے، تے ایک ہے، دو ترے بڑے نالے ہی ہیں۔ تے ادھر اس سائیڈ ویسے لگنا کہ بارش کو گھٹ ہوئی ہے۔ ڈڈیال سائیڈ واقعی جی، ساڑی سائیڈ پر ایسے لگنا سی کہ جیہڑا نا نالے وغیرہ صحیح تو نہیں آئی ہوسی۔ بالکل۔ لیکن ادھر اس صورتحال کو نہیں ہے، بس ہلکی پھلکی ہے۔ تے ساڑی سائیڈ 3-4 گھنٹے سٹل بارش جیہڑی لگی رہی سپیڈ وچ۔ بالکل۔ سب تو زیادہ ہے۔ اس حساب نال اس ویلے اساں آئے ساں، بلکہ اس ویلے زیادہ پانی سا۔ ہاں، بالکل۔ اج گھٹ ہے۔ لیکن چلو، کیونکہ موسم ہی ایسا ہے کہ ہر جگہ پر جیہڑا نی بارشاں نی صورتحال الگ الگ ہے۔ تو ہن ہے کہ ادھر صورتحال ہے کہ چلو اتنی زیادہ ڈینجرس نہیں ہے، جس طرح امب سائیڈ زیادہ ہے پانی ہے۔ ہن اگے جلے ہاں پلوٹاں آلی سائیڈ۔ ڈڈیال پورا پھری تے ہن اساں آئی گئے ہاں بلوٹ، اور کھانے تے اساں آئے ہاں اتھے پکوڑے تے چپس، کیونکہ بارش ہے، پکوڑے چپس نہ ہونے، اے تے نہیں ہوئی سکنا۔ سو اج اے ہے کہ قسمت اپنی آپوں ہی لکھنی پئی ہے۔ ویسے میں سٹارٹنگ ذکر کیتا کتھا لکھی وی ہوسی، لیکن اج آپوں ہی لکھنی ہے۔ چلو۔ ہوسن، لیکن اپنے پلیاں ہوسن نا۔ چلو، او مزہ تے نہیں، لیکن چلو پھر وی ہن اے ہے کہ انجوائے کرنے آں انہاں کی، تے پھر گھر آنے طرف نکلنے آں۔ انہاں دے پرو پکوڑے چپس کھانے کھانے بارش لگی پئی ہے اور حالات بہت خراب ہوئی گئے۔ نہیرا وی پئی گیا تے بارش وی لگی پئی۔ او اگے بھائی ہور جانے، انہاں کول پہنچاں میں، پھر تساں دساں پاکستانی بلکہ کشمیری قوم نے جیہڑے جگاڑ ہے نا، ہائے ہائے ہائے۔ اے ٹیکنالوجی ہے تے کس کی ضرورت ہی جی؟ ہیلمٹ۔ ہیلمٹ نی۔ واہ۔ سرا کی بچانے مارا، انہاں کپڑے سجی جانے، کوئی ایشو نہیں ہے۔ لیکن سر بچی ہے۔ بالکل ہی ہے۔ مجھے لگنا نواں نواں بسمہ لوایا۔ تو نہیں ہو سکتا، ورنہ انہیں سر نہیں بچانا چاہیے۔ لیکن چلو، نہیرا پینا پیا تے اساں وی جلنے آں گھر۔ ویڈیو ہن اتھے ہی کرنے آں، اینڈنگ۔ اینڈنگ، واہ، واقعی ہن ساں کی صحیح دسنا پیا، ندی نالے جیہڑا نی ہے، کس طرح بگنے ہن۔ ایہہ گل ہے۔ طوفانی بارش شروع ہوئی پئی اور باقی اساں اچھنے بانے سے کہ بارش کسے جگہ پر لگنی، کسے جگہ پر نہیں۔ ہاں۔ لیکن ایہہ آلی بارش سارے لگی ہوئی ہے۔ تو صحیح جھڑی سٹارٹ ہوئی گئی ہے ہن۔ تے انشاءاللہ بھیڑو بھراؤ، تساں نال نیکسٹ ویڈیو ملاقات ہوسی۔ تب تک اپنے تے اپنے پیاریاں نا بہت سارا خیال رکھیا، دعاواں وچ اساں کی وی یاد رکھیا۔ فی امان اللہ۔